ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، سۆھبەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ. يىغىن ھەم ئىچىدە ناھايىتى قىزغىن كەيپىياتتا داۋام قىلىۋاتىدۇ. نۆۋەتتىكى مېھمىنىمىز شىۋېتسىيەدىن كەلگەن ھۆرمەتلىك ئۆمەر مەخسۇم ئەپەندىم، شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسى ۋەكىلى، شۇنداقلا تەكلىماكان ئىسلام مەدەنىيەت مەركىزىنىڭ مەسئۇللىرىدىن. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. ھۆرمەتلىك ئۆمەر مەخسۇم ئەمدى مۇشۇ، ئەلۋەتتە سىلەر يىللاردىن بۇيان بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىغا قاتنىشىپ كېلىۋاتىلا. نۆۋەتتە بىز 17-قېتىملىق قېرىنداشلىق ئۇچرىشىشىدا تۇرۇپتىمىز. بۇ ئىككى كۈن جەريانىدا نۇرغۇن مەسىلىلەر سۆزلەندى، ئوتتۇرىغا قويۇلدى. بۇ قېتىمقى يىغىندىن سىلەر ئالغان تەسىرات، پىكىر، تەكلىپ، ھەر قانداق نەرسە بولسا سىلەر ئاڭلاپ باقساق. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. رەھمەت. ئەسلىدە بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشى پائالىيىتى 2009-يىلى باشلانغان. تۇنجى باشلانغان ۋاقىتتا شىۋېتسىيەدىن بىزنىڭ جەمئىيەتلىرىمىز مېنى ۋەكىل قىلىپ ئەۋەتكەنتى شۇ ۋاقىتتا. ئۇ پائالىيىتىمىز باشلانغان كۈنىسى شۇ ئۈرۈمچى قەتلىئام، قىرغىنچىلىق ۋەقەسى يۈز بەرگەنلىك خەۋەر كەلدى. كەلگەندىن كېيىن ئۇنى ئېچىلىش كۈنىسىنى ئۆتكۈزۈپ، لېكىن ئەتىسىدىن باشلاپ نېمىگە چىقىپ كەتكەن بولدۇق. ھېلىقى نامايىشقا، باشقا پائالىيەتلەرگە چىقىپ كەتكەن بولدۇق. ئۇ يىلىسى ئۇ قېرىنداش ئۇچرىشىمىز داۋام قىلالماي قالدى. ئۇندىن كېيىن ھەر يىلى بىزنىڭكى شىۋېتسىيەدىن جەمئىيەت رەئىسلىرى، مۇئاۋىن رەئىسلەر، ئۇندىن باشقا شۇ يەردىكى تەجرىبىلىك قېرىنداشلىرىمىز قاتنىشىپ كەلدى ھەر يىلىسى. بەزى يىللاردا كۆپرەك قاتناشتۇق، ئالتە-يەتتىمىز قاتناشقان يىللىرىم بولغان بولدى. بەزى يىلدا ھېچ بولمىغان ۋاقىتتا مەن بۇ يىل يالغۇز كەپ قالدىم، ئەمما بۇندىن بۇرۇن ئىككى-ئۈچ كام ئادەم كەلمىدى ئۇ شىۋېتسىيەدىن. بۇ ئۇ قاتناشقان قېرىنداشلىرىمىز قاتنىشىپ، مۇشۇ يەردىكى بولغان پائالىيەتلەرنىڭ تەسىراتلىرىنى ۋە بۇنىڭ بولغان ئۈنۈملىرىنى، بۇنىڭدىن ئالغان تەجرىبە ساۋاقلىرىنى، ياخشى بىلىملىرىنى ئەپ بارغان بولدى. بىز ئۇنى ئورتاقلىشىپ، ئۆزىمىزگە ئاشۇ يەردىكى ھاياتىمىزغا ماسلاشتۇرۇشقا تىرىشقان بولدۇق. نۇرغۇنلىغان بىزمۇ تەجرىبە ئالغان بولدۇق، پايدا ئالغان بولدۇق. شۇ ئارقىلىق يەردىكى جەمئىيەتلىرىمىزنى تېخىمۇ كۈچەيتىپ، كېڭەيتىپ دېگەندەك، ھازىر 20 يىلغا يېقىن بولۇپ قالدى ئاشۇ يەردە شۇ پائالىيەتنى قىلىۋاتىمىز. بۇ يىل مەن يالغۇز كەلدىم. باشقا قېرىنداشلىرىمىزنىڭ بەزەن بىر جىددىي ئىشلىرى چىقىپ قالغانلىقى ئۈچۈن. مەن بۇندىن بۇرۇنمۇ كەلگەنتىم باشقا قېرىنداشلىرىمىز بىلەن بىللە ياكى ئەمدى بۇمۇ قاتناشقان، ئەمما بۇ يىلقى بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭكى ھېلىقى ماڭا بەرگەن تەسىرى، مەن كۆرگەن يېڭى بىر يېڭىلىقلار ئەمدى. بۇ يەردە بۇندىن بۇرۇن بۇ پائالىيەتكە قاتناشمىغان يا قاتناشتۇرۇلمىغان، چەتتە قېلىپ قالغان نۇرغۇن جەمئىيەتلەر، نۇرغۇن شەخسلەر، بۇلارنى بۇ يىل مەن كۆردۈم. كۆرۈپ، بۇنىڭدىن ھېلىقى تەسىر ئالدىمكى، ماۋۇ ھېلىقى يېڭىدىن بىر ھېلىقى ھەقىقىي قېرىنداشلىق ئۇچرىشىش ھاۋاسىنى بەرگەنلىكىنى بۇنى كۆرۈپ مەن بىر تەسىرلەندىم. ئەمدى قېرىنداش بولغاندىن كېيىن بىز ھېلىقى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىنلارنى قېرىنداش دېگەندىن كېيىن، بۇنىڭ بىر ئەمەلىيەتكە چىققانلىقىنى بۇ يىل كۆردۇق. چۈنكى بىزنىڭكى ئۇستازىمىز، رەھبىرىمىز دوكتور ئالىمجان بوغدا تۈنۈگۈن قىلغان سۆزىدە، بىز شەرقىي تۈركىستان خەلقى بۇ 99% مۇسۇلمان ئىنسانلار دەپ شۇنداق نېمە قىلغان بولدى. مانا شۇنداق، مانا شۇ چۈشەنچىدە. ئانا بولغاندىن كېيىن بىز ھەممىسى مۇسۇلمان ئىنسانلار بولغاندىن كېيىن بۇنىڭغا، ئۇ ھەممىسىگە بىز ھېلىقى مەيلى جەمئىيەتلەر بولسۇن، جەمئىيەت باشلىقلىرى بولسۇن، جەمئىيەت رەئىسلىرى بولسۇن، ۋەكىللىرى بولسۇن، باشقا شەخسلەر بولسۇن، مەشھۇر شەخسلەر بولسۇن، جەمئىيەت ئەربابلىرى بولسۇن، ئۇنى ھەممىسى قۇچىقىمىزنى ئېچىشىمىز، ھەممىسىگە بۇنى ھېلىقى بىر قېرىنداشلىقىمىزنى ھېس قىلدۇرۇشىمىز لازىمتى، ئەمما بۇرۇنقى بولغان پائالىيەتلەر بەزەن تولۇق بولالماي قالغانلىقىنى بۇ سەپەردە مەن ھېس قىلدىم. بۇ سەپەردە بىر ياخشى بىر كۆرۈنۈشلەر بولغان بولدى. ئىنشائاللا، ھەممىمىزنىڭكى نىيىتىگە يارىشا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ياخشى نىيەتلىرىمىزگە يەتكۈزسۇن ئىنشائاللا. ئۇندىن باشقا، بۇ يەرگە قاتناشقان ھەر ساھەدىكى، مەيلى سىياسىي ساھەدىكى بولسۇن، ئۇندىن باشقا ئۆلىمالىرىمىز بولسۇن، رەھبەرلىرىمىز بولسۇن، ياشلار بولسۇن، بۇ يەردە ھېلىقى بولغان بۇ گەپ-سۆزلەر، پىكىرلەر، سۆھبەتلىشىشلەر ناھايىتى بىر قىممەتلىك. ھېلىقى مەن بايا دېگەندەك، ھېلىقى بۇندىن بۇرۇن ئاڭلاپ باقمىغان تېمىلارنى بۇ يىل ئوتتۇرىغا قويۇلغان بولدى. ئىنشائاللا، بۇ بىزنىڭكى كەلگۈسىمىزنىڭ تېخىمۇ بەك ياخشىلىنىشى، تېخىمۇ بۇ قېرىنداشلىقىمىزنىڭكى كېڭىيىشى، تېخىمۇ بۇ قېرىنداشلىقىمىزنىڭ تەرەققىي قىلىشىغا بىر تۈرتكە بولغۇسى دەپ مۇنداق چۈشىنىمەن.